ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 6-كۈنى. يېقىندىن بېرى بۇ كامېرا گاژىلدايدىغان بولۇۋالدى. يا تالاغا چىقمىسام، ئۆينىڭ ئىچىدە يا شامال، يا بىر نەرسە بولمىسا، نېمە بولدى بىلەلمىدىم، ۋەتەنداش. بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار. ئەندىكى لېكسىيەمىز يۇقىرىقى لېكسىيە. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، لېكىن ماۋزۇ باشقا. قايتۇرۇش. جۇڭگو رەھبەرلىرىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسى مىشېل بارچېلەتنىڭ شىنجاڭنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى ئىشەنچلىك زىيارەت قىلىشىغا يول قويۇشىنى ئۈمىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ۋاشىنگتون. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى گۇتېررېس شەنبە كۈنى، يەنى تۈنۈگۈن، جۇڭگو رەھبەرلىرىگە مۇنداق كۆرسەتتى، ئالدىنقى كۈنى. جۇڭگو رەھبەرلىرىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسى مىشېل بارچېلەتنىڭ جۇڭگونى ئىشەنچلىك زىيارەت قىلىشىغا، جۈملىدىن شىنجاڭنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ، رۇخسەت قىلىشنى ئۈمىد قىلىمەن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تارقاتقان ئاخبارات ئورگانالىغا ئاساسلانغاندا، باش كاتىپ گۇتېررېس بېيجىڭدا قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى كۆرەك قىلىش ئارىلىقىدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ۋە تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسى مىشېل بارچېلەت شىنجاڭغا كىرىشنى، يەنى ئاز سانلىق مىللەت ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقلىرىنى دەپسەندە قىلىنغانلىقىنى ئەيىبلەش بويىچە تەكشۈرۈشنى ئىزچىل ئۈمىد قىلىپ كەلدى. بۇ مەسىلە غەرب دۇنياسى بىلەن بېيجىڭنىڭ مۇناسىۋىتىنى يامانلاشتۇرۇۋەتتى، جىددىيلەشتۈرۈۋەتتى. نەتىجىدە ۋاشىنگتون جۇڭگو ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى ئىرقىي قىرغىن قىلدى دەپ ئەيىبلەشكە ئېلىپ كەلدى. ئامېرىكا باشچىلىقىدا بىر قىسىم غەرب دۆلەتلىرى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىم دىپلوماتىك رەۋىشتە بايقۇت قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى گۇتېررېسنىڭ جۇڭگو رەھبەرلىرى ۋە ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشكەنلىكى توغرىسىدا تارقاتقان ئاخباراتىدا مۇنداق كۆرسەتتى. كاتىپ گۇتېررېس ئۆزىنىڭ ئارزۇسىنى ئىپادىلىدى. ئۇ بولسىمۇ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسى ئىشخانىسى بىلەن جۇڭگو دائىرىلىرى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلىشىپ، جۇڭگو دائىرىلىرى ئوتتۇرىدا مۇناسىۋەتلىشىپ، كىشىلىك ھوقۇق ۋالىيسىنىڭ جۇڭگونى، جۈملىدىن شىنجاڭنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى ئىشەنچلىك زىيارەت قىلىشىدىن ئىبارەت ئارزۇ ئىدى. كىشىلىك ھوقۇق ۋالىيسى مىشېل بارچېلەتنىڭ جەنۋەدىكى ئىشخانىسى ئۆتكەن ئايدا مۇنداق كۆرسەتتى. دەل ھازىر جۇڭگو تەرەپ بىلەن بۇ يىلنىڭ ئاۋۋالقى يېرىمىدا جۇڭگونىڭ غەربىي شىمال رايونىنى زىيارەت قىلىشىمىز مۇمكىن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى گۇتېررېسنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى جۈمە كۈنى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىغا قاتنىشىش ئۈچۈن ئىدى. مۇراسىم ئاخىرلىشىشتىن بۇرۇن ئولىمپىك مەشئىلىنى يەتكۈزۈپ بېرىشنىڭ ئەڭ ئاخىرقى بىر تەرتىپىدە ئىككى نەپەر تەنھەرىكەتچىنىڭ بىرسى ئۇيغۇر ئىدى. دالادا قار تەيلەش تەنھەرىكەتچىسى دىلنىگار ئىلھامجان ئىدى.